اللہ دے رنگ ݙیکھ، ہݨے بارش آئی، لیکن ہݨ بالکل صاف موسم تھی ڳئے، بالکل صاف تھی ڳئے۔ نہ کوئی ہوا ہے تے نہ کوئی جھڑ ہے، تے ہݨ گرمی وی ٻہوں تھیندی پئی ہے، بندہ کجھ نہیں سہندا نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ اڄ جڑے رہوائے، جیویں ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدے ہیں ڈھیر ساری، اللہ پاک جیڑھے جیڑھے میݙے بھیݨیں بھرا میݙے ویڈیو ݙیہدے ٻیٹھن، اللہ پاک انہاں کوں پیارے نبی دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے۔ آمین ثم آمین۔ تے میݙے ویورز جتھاں راہون، خوش راہون، آباد راہون، انہاں کوں کوئی ݙکھ درد نہ ملے۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرنے آں مزیدار ویڈیو۔ جیڑھے چینل تے نویں ہن، عرض اے بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ تے اڄ دی کرنے آں مزیدار ویڈیو۔ تے میں ذری نہر تے آ ڳئی ہاں، صبح صبح the time ہے، ٹائم تھیندا پیا 7:30 دا۔ تے میں نہر تے چڑھ آئی ہاں، ہوا شوا بند تھئی کھڑی ہے، گرمی ہے۔ تے میں آکھیا چلو سیر کر گھناں ایندی نہر دی۔ تے ساݙی ویڈیو دے نال رہوائے، اڄ ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ تے ماشاءاللہ نہر بالکل ایݙے ݙیہدے پئے سو سکی پئی ہے۔ تے یعنی کہ ساݙے پاسے سیلاب دی ٻہوں زیادہ، ساݙے علاقے اچ الرٹ جاری تھی ڳئے ایندا سیلاب دا، کیونکہ ایݙو ساݙے نال ہیڈ محمد آلا وی لڳدے تے ایݙو ہیڈ ٻیا وی لڳدے۔ تے ٻہوں ہی زیادہ ساکوں پریشانی تھیندی پئی ہے، اساں آہدے ہیں ہݨ کیا کروں؟ کیوں ہک اساں پریشان نسے، سارا علاقہ پریشان ہے اتھوں دا۔ آہدن ݙنگر ہن، مال ہن، تے ول نہ مالی نقصان تھیندا پئے، ݙو بندے ترائے، چھی بندے اتھاں ساݙے ایندے مر ڳئن، وستی دے مر ڳئن کرنٹ دی وجہ کولوں۔ تے جیڑھے ٻئے ہن پئے، جنہیں دے گھر ڈھہہ ڳئن، تے ایہو ٻہوں بربادیاں کیتی کھڑی ہے بارش، حد کولوں زیادہ، ٻہوں زیادہ پریشان ہن۔ نہ سردی، نہ بارش اتنا زیادہ جھیل سڳدے تے نہ اتنا گرمی جھیل سڳدے بندہ، نا شکر ہے۔ تے ساݙی ویڈیو دے نال رہسو۔ تے میں ایݙو پکھا چلائی کھڑی ہاں، متاں آکھو ہوا گھلی کھڑی ہے۔ ایݙو چلدا کھڑے پکھا۔ تے ماہ نور فاطمہ ٻیٹھی کھاندی ہے کھانا۔ تے اوکوں میں پکھا چلا ݙتے، گرمی ہے زیادہ۔ تے میں آکھیا چلو سکون نال کھانا کھا گھنوں۔ اونویں تاں اللہ دی مرضی دے کم ہن، اللہ جو وی کرے، لیکن اللہ پاک کرم کرے، اساں بندیاں تے رحم کرے۔ ٻہوں زیادہ ٹینشن تھیندی پئی ہے بندیاں کوں، تے ٻیا جانی نقصان ہی تھیندا پیا تے مالی نقصان ہی تھیندا پیا، مالی نقصان ہی تھیندا پیا۔ تے جانور اتنا بیمار تھئے کھڑن، میں تہاکوں ݙکھیساں۔ ہݨ تاں کشے میکوں نظر نہیں آندی، لیکن جیڑھے ویلے ݙنگر ویندے پئے ہوسن تاں ضرور ݙکھیساں۔ لڑھدے ویندن ݙنگر، جیڑھے مردے پئن لڑھیندے ویندن، کوئی بیماری آئی پئی ہے وائرس دی، تے اوندے نال جیڑھے ݙنگر مردے ویندن، ڳاوا مال، منجھی نہ، ڳاوا مال، ڳاوے مال کوں بیماری آئی پئی ہے۔ تے ساݙے وی مزید میری جیڑھی سوتݨ ہے، کہیں نے سانجا جھلی کھڑی ہے ویڑھی، او میں تاں ݙکھینی آں۔ تے او وی یعنی کہ ٻہوں زیادہ بیمار تھئی کھڑی ہے۔ تے اتھاں میرے گھر آلے دے سوتر ہن، جنہیں دے ݙنگر ݙو چار مر ڳئن۔ ہانی وݙیاں وݙیاں ویڑھیں وی ہن، ڳئیں وی ہن، شدیاں مر ڳئن۔ تے انہاں کوں چا کے نہرے سٹے نے۔ آؤ میݙے ویورز، چاہ پیندے وے تاں، ٻی تاں کشے کائنی، چاہ دا پیالہ جھلی ٻیٹھے ہیں، کو پیندے وے تاں آؤ۔ لڑدے پئے وے؟ کائیں ماری پہلے میکوں اے ݙسا۔ امان علی، نکا بھیا نہیں مریندا، ٹھیک ہے نا؟ آ جا۔ کیا کھیݙدے بیٹھے ہیں؟ چپا چلالی۔ چپا چلالی؟ ہاں۔ او کیا ہوندی ہے چپا چلالی؟ کیویں کھیݙدے وے؟ ݙکھاؤ ہاں میکوں۔ اساں تاں بچپن اچ کانا سے کھیݙدے۔ اے میرے بھرا ساکوں سکھائے۔ اے میرے بھرا سکھائے۔ ہاں، توں کھیݙ۔ چل، اوکوں ݙے، رحمانی کوں ݙے۔ ہک ٻئے دا ناں سدھا سݙیا کرو، ٹھیک ہے نا؟ جیویں کہیں دا ناں رحمان علی، اوکوں رحمان سݙیا کرو۔ ماہ نور فاطمہ، ماہ نور فاطمہ سݙیا کرو۔ اے غلط ناں نہ سݙیا کرو ہک ٻئے کوں، ٹھیک ہے؟ توں سدھا سدھا، توں گراں کھا ٻیٹھا۔ گراں بھن کے چاولاں نال ٻول ٻیٹھا۔ اڄ میکوں ذری کھل آئی ٻیٹھی ہے۔ کیوں؟ کھل ٻہوں آئی ٻیٹھی ہے۔ ݙیکھسو تاں حال ساݙے۔ کھا۔ میں تے نہیں کھا۔ اساں کھاندے پئے ہیں کھانا۔ اڄ تساں آپ ݙیکھسو، حیرت کریسو، بھئی اے کیا کھاندے ٻیٹھن، اے کیویں کھاندے ٻیٹھن۔ تساں ہی کݙیں کھادے؟ اگر کھادا ہوئے تاں میکوں کمنٹ ضرور ݙسیسو۔ کھاؤ سائیں کھاؤ، تہاݙے واسطے حاضر ہے روٹی سپیشل۔ کݙیں نواب ایں جا کھانا نہ کھادا ہوسی جیڑھا توں کھاندا پئیں۔ کھا توں، اللہ قسمت کری، میں لسی دینے کرو۔ اے ہی وے ساݙی روٹی ویورز، تے اے ہی وے ساݙے چاول رتوکے بچے پئے ہن، تے بھاڄی کائنی، تے میں کوں آکھے روٹی چاولیں نال کھا۔ پڑھو بسم اللہ۔ میں کہیں کرو لسی گھناں نا، لسی نال کھاساں میں تاں۔ میں کیا رکھی کھاساں، آپ رکھ چا، میں نہیں کھاندا۔ کھا، کھا، کجھ نہیں تھیندا۔ نہ بھلا جی نہ۔ اے کھا توں پہلی بسم اللہ پڑھ، جیڑھی شے مل ونڄے شکر الحمدللہ کرو۔ جو نصیب ہے او ملدے۔ میرے ویورز کھاندے وے تاں او کھاؤ۔ تے میکوں کمنٹ ضرور ݙسیسو، تساں کھاندے رہندے وے؟ اے روٹی چاولاں نال کھاندے رہندے وے یا اساں پہلی واری کھاندے پئے ہیں؟ اللہ اوندی ذات تے شکر کر۔ اللہ مالک ہے، خدا تعالیٰ چیک کرے سی، بھلا تھی اللہ۔ الحمدللہ کھانا اساں کھا گھدے تے میں تہاکوں ݙکھیندی ہاں، تہاکوں آکھیا میں تہاکوں وہڑ ݙکھیساں۔ تے وہڑ کھڑی ہے، اے ݙیکھ، اے بیمار تھئی کھڑی ہے وہڑ۔ کھڑ ایݙو ݙکھیندی ہاں تہاکوں، ایݙو ذری اندھارا تھی ویندے تے نظر نہیں آندی۔ او پچھلا کیمرہ لا کے تہاکوں ݙکھیندی ہاں۔ اے ݙیہدے پئے وے، اے نشان ہے کوں۔ اے بیمار تھئی کھڑی ہے۔ کئی ڈنگر مر ڳئے نا اتھاں۔ اے شودی ٻاہر نہیں سنگدی۔ اے ݙٹھے وے، اے نشان ݙیہدے پئے وے تساں۔ اے شودی بیمار تھئی کھڑی ہے۔ کاوڑ کریندی کھڑی۔ زخم ݙکھدن اس؟ زخم ݙکھدن۔ اللہ پاک کرم کرے، مالی نقصان ہی ڈھیر سارا تھئے تے جانی نقصان ہی تھئے، کرنٹ نال بندے زیادہ موئے نہیں تھئے ساݙے کولوں۔ تے امید کرینی آں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کیتا کرو۔ تے ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ، اڳلی ویڈیو تہاکوں ولا ملسوں۔ جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد تکلیف میݙے ویورز تک نہ پہنچے، آمین ثم آمین۔ تے ساݙی تاں اپݨے سڄݨیں واسطے ایہا دعا ہے۔ تے لائک ضرور کر چھوڑیا کرو، لائک کرݨ نال تہاݙا تھیندا تاں کجھ نہیں، ویڈیو ݙیکھدے وے تے لائک نہیں وے کریندے، لائک اگر کر چھوڑیسو تاں اوندے ساکوں فائدہ ہے۔ تے لائک ضرور کر چھوڑیا کرو۔